দেখতে হয়। اللهم صل على سيدنا
وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. يا حي يا قيوم برحمتك أستغيث. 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 بسم الله الرحمن الرحيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. نصر من الله وفتح قريب. نصر من الله وفتح قريب. بسم الله الرحمن الرحيم. يا كافي اللطف أدركني بلطفك الخفيف. يا كافي اللطف أدركني بلطفك الخفيف. يا كافي اللطف أدركني بلطفك الخفيف. بسم الله الرحمن الرحيم. اللهم كفينهم بما شئت. اللهم كفينهم بما شئت. اللهم كفينهم بما شئت. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات. اللهم يا قاضي الحاجات. اللهم يا قاضي الحاجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا كافي المهمات. اللهم يا كافي المهمات. اللهم يا كافي المهمات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا كافي المديات. اللهم يا كافي المديات. اللهم يا كافي المديات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مجيب الدعوات. اللهم يا مجيب الدعوات. اللهم يا مجيب الدعوات. اللهم يا مجيب الدعوات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا رافع الدرجات. اللهم يا رافع الدرجات. اللهم يا رافع الدرجات. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مسبب الأسباب. اللهم يا مسبب الأسباب. اللهم يا مسبب الأسباب. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مفتح الأبواب. اللهم يا مفتح الأبواب. اللهم يا مفتح الأبواب. بسم الله الرحمن الرحيم. اللهم يا شافي الأمراض. اللهم يا شافي الأمراض. اللهم يا شافي الأمراض. بسم الله الرحمن الرحيم. فسجد يا إلهي كل سابق بحرمة سيد الأبرار. فسجد يا إلهي كل سابق بحرمة سيد الأبرار. بسم الله الرحمن الرحيم. ساحل بفضلك يا عظيم. ساحل بفضلك يا عظيم. ساحل بفضلك يا عظيم. بسم الله الرحمن الرحيم. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. ربي أني مغلوب فانتصر. بسم الله الرحمن الرحيم. يا غوث أغثني وأنقذني. يا غوث أغثني وأنقذني. يا غوث أغثني وأنقذني. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. بسم الله الرحمن الرحيم.
فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين بسم الله الرحمن الرحيم يا فتاه يا فتاه يا فتاه يا فتاه يا وهاب يا وهاب يا وهاب يا وهاب يا رزاق يا رزاق يا رزاق يا رزاق يا معز يا معز يا معز يا معز يا سلام يا سلام يا سلام يا سلام يا عزيز يا عزيز يا عزيز يا عزيز يا بسيط يا بسيط يا بسيط يا بسيط إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون يا أرحم الراحمين يا أرحم الراحمين আলহামদুলিল্লাহ আমরা সকলে মিলে কর্মে হাজিরাত করেছি আল্লাহ কবুল করুন আমিন এই বাচ্চাদেরকে বারবার বলছি ওই রাস্তাটা উত্তর পূর্ব দিকে দিয়ে কাঁচা টাইম বসা করেছে ওদিকে তোমরা হাঁটাহাঁটি করবে না ওদিকে যাওয়া না বেড়াতে রাখা হয়েছে না কোনো একটু আবার দিকে যান এই বাচ্চা ওদিকে রাস্তা করতো না কি বলবে বুঝতে পারছি ওই দিকে থাকবে ওখানে একদিন থাকবো কাঁচা টাইমের মধ্যে ভাড়া দিলে টাইমটা নষ্ট করবে এখন ইনশাআল্লাহ আমরা যখন খাতে গেলে তখন নবসিয়া শুরু করবো দুরুদে কাজ পড়ে 24 আমরা কর্মদল শুরু করবো প্রথমে কবিতা শুরু করতেছি যারা পারি পড়বো যারা না পারি এরকম শুনবো আবার করার সফল বিসমিল্লাহির রহমানির রহিম আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা ওয়া মাওলানা মুহাম্মাদিন সাহিবিত তাজি ওয়াল মিরাজ ওয়াল বুরাক ওয়াল আলাম دافع البلاء والوباء والبغاة والمنال والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش بالله والكلام سيدنا نبي العالمين اسمه مقدس معطر مطهر منور بالبيت والحرام شد الدعاء مد الدجى شد الأولى نور الهدى كأنورا مصباح الظلام جميل الشام شبيل النعمان صاحب الجود والكرم الله عاصم وجبرائيل وخادمه والهدى مرتبه والميراج سبحانه وسدرة المنتهى أكرمه والقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المسلمين أنيس القلبين ورحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين الشمس العارفين سراج السالكين مصباح المقربين والفقراء والمساكين سيدنا سيد الثقلين أبي القراب الحرمين عالمين الحرمين القبلتين وسيلتنا في النارين صاحبك أبا القوسين محبوب رب المشرقين ورب الأرض بين سد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور نور الله يا أيها المتقون بنور جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا وشفينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم استغفروا بسم الله الرحمن الرحيم استغفر الله ربي من كل ذنب واتوب اليه لا
حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم طريقة كل شيء بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة وسلم وسلاما تاما على سيدنا ونبينا ومرشدنا محمد وآله دائما أبدا في كل لمحة ونفس في آلاف كل معلم اللهم صل صلاة كاملة وسلاما تاما على سيدنا ونبينا ومرشدنا محمد وآله دائما أبدا في كل لمحة ونفس في آلاف كل معلم صلوات بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين سورة الأشقر بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وإذا فرغت فانصب وإلى ربك فارغب سورة بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كلمة تنفيذ بسم الله الرحمن الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ونبينا وشفينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم بسم الله الرحمن الرحيم صحيح بك صحيح يا إلهي علينا كل صعب بأمة سيد الأبرار صحيح يا إلهي علينا كل صعب بأمة سيد الأبرار صحيح يا إلهي علينا كل صعب بأمة سيد الأبرار بسم الله الرحمن الرحيم يا إلهي بحرمة حضرة خاطر سلطان سيد الشيخ عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه يا إلهي بحرمة حضرة خاطر سلطان سيد الشيخ عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه يا إلهي بحرمة حضرة خاطر سلطان سيد الشيخ عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه بسم الله الرحمن الرحيم برحمتك يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين برحمتك يا أرحم الراحمين يا برحمتك يا أرحم الراحمين اللهم آمين اللهم آمين اللهم آمين يا رب العالمين আলহামদুলিল্লাহ আমরা এখনই আমাদের أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما شفاعته لكل حول من الأهوال منتهب اللهم শান্তি নাই রে কে যাবে তোর সঙ্গে
রহমত বেলা ও সালাম সময় বজবে মৌলা বিকমালিহি আপনাদের সামনে ইনশাআল্লাহ ইফতার চলে যাবে। আপনাদের জন্য যারা রোজাদার শরবত এবং পানির কিছু ব্যবস্থা আছে মসজিদের মধ্যে, বাচ্চারা এলোমেলের জন্য না করে। তখন ইফতার এই বাচ্চাদের আমরা একটু রোজা রাখে না, বাচ্চাদের যারা রোজা রাখে না এদের পরে দিয়ে চলবে। যারা রোজা বয়স্ক রোজাদার ওনাদেরকে আগে তৈরি হবে, পরে সবাই বাচ্চাদেরকে একসাথে দিয়ে সূরা ফাতিহা একবার পড়ুন, সূরা ইখলাস একবার পড়ুন। আপনারা জানেন আমাদের ছোট ভাই মৌলানা আল-হাসিয়ের জায়ের সাহেবের দিদি, এটা মনে হয় চতুর্থ বার্ষিকী, সেই উপলক্ষ করে প্রতি বছরই ইমামের আফামি দরবার সাহেবের পক্ষ থেকে ইফতার মাহফিলের আয়োজন করা হয় এবং রাজনীতির মধ্যে সবাই বিশেষ করে মায়ের বাগানের সুবিধি প্রযুক্তি এখন সরাসরি করা হয়। اللهم آمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، انظر حالنا يا نبي الله، اسمع قولنا يا رحمة للعالمين. اللهم اغفر لي ولوالدي ولجميع أمة محمد صلى الله عليه وسلم. اللهم ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم انك عفو كريم تحب العفو فاعف. اللهم انك عفو، اللهم انك عفو كريم تحب العفو فاعف. या रब्बल आलमीन मौला मेहरबान खुदा अल्लाह से जायशा दे अल्लाह में तो बात शिकल हमको करे। आज के लिए इनका माफी दे रहे तो एक ब्लॉक को करे 8 हफ्ते से 8 दिन पड़ा है जे बकरे खाते हैं से पड़ा है जे या रब्बल आलमीन का सलाम पड़े जी या अल्लाह से दुआ करते करने से दाता भूले मत है हरिया शाम को पहुंच हमारे आलम में बहुत बातें हो करना एक सांस में लपटे जरा तेरा बातें हो करना सकल अलग सकल साथे जरा तेरा बातें हो करना सकल बातें सकल आइए भाई से शुरू करेगा बातें हो करना सकल आइए पूरा हर बातें हो करना सकल ताबी करे ताबी नहीं तेरे कौन से बंदा कर हर बातें हो करना सकल ताबी करे ताबी बातें हो करना यार कल्याण में दिया के तो के से बात अपने बात दिया के बातें हो करना आते सुल्तान ने नजर खाता रहे बातें हो करना ये बहुत कुछ के साथ बातें हो करना इमाम अहमद बिन शाफी का बात को खत्म करे तो बातें हो करना विशेष नाम बहुत
मुझे जवाब सुनो सुना मुझे नसीब शर्म आती है बात बोल करेगा और जन्नत मसीह अम्मा जाने वे बागे हत्या कबूल करेगा अल्लाह विशेष करेगा पूरा रास्ते में आए और नाम से वैसे क्या शक्ति के रोजे बचे सब कबूल करेगा अल्लाह जना पूरा कदर रास्ते में कर्मा भी उसी नाम करेगा अल्लाह एक हत्या भाई राम शर्मा अल्लाह भला अल्लाह मुझे करे बाबा का जाना मत बाबा रसूल इत्तेकाल करेছে আল্লাহ এর প্রতিমত সেটা করে অনেক দুনিয়াতে আল্লাহ দুনিয়া থেকে বিদায় দিয়ে সকলে আমাদের সওয়াব কবুল করে আমাদের হতে যেতে নাম আমাদের আমাদের সওয়াব কবুল করে আল্লাহ সেটা করে যে মোহাম্মদ কবুল বাসে সকলে আমাদের সওয়াব কবুল করে Amin.